اینم 70 ساله. خب، ماشاءالله، ماشاءالله. از کجا هستی کاکا؟ ما کلان شدم طرف مزار. خب، از مزار. مزار. حال فعلا اینمیجا گذران می‌کنم. خب. بسم الله الرحمن الرحیم. به نام خداوند بزرگ و توانا. سلام خدمت شما عزیزان، دوستای عزیز، امیدوارم هر کجای دنیا هستید خوش موفق باشید. ما علیرضا عظیمی هستم و شما را خوش آمدید می‌گویم به یکی دیگر از ویدیوهای ما. عزیزان، ما امروز آمدیم در دشت برچی کابل، منطقه شهرک 12 امام و کوچه اینجا هم که تصویر مشاهده، کوچه امام مهدیه، شهرک 12 امامی، دشت برچی کابل. امزی قسمت، امزی ساحه بلده شما گزارش تهیه مونیم. پس اگر می‌خواهید ویدیو رو تماشا کنین، تا آخر با ما باشید. بریم دیگه دوستان، تا پیش پیش گشته بریم. دوستای عزیز، کوچه امام مهدیه ده شهرک 12 امام و سرکایش هم ده ای منطقه که استه اکثریت خامه یه دیگه، پخته نیه. یه هم خانه های همزی اطراف محله. امزی پل که می تیر شدی، او خو، امزی پل که تیر شدی، امی دواخانه دست چپ بیا، یعنی می دست چپ گرفتن بیا. امروز هم جمعه، مورخ 30 ثور سال 1401 هجری شمسیه. دیگه هوا هم یک نسبتاً ابریه. مقصد کابل دیگه هواش گرم شده، چون رفته رفته تابستان نزدیک شده موره، دیگه هوا گرمتر شده. اینجا هم زمینی است که برای خانه اختصاص داده شده، ولی تا فعلا دیگه هیچ جور نشده. فقط هم زمین را یک نشانه کده به حساب، هم صاحبش دیگه جور نکده. راه ازی هم ماشاءالله دیگه یک رقم کج و پیجه، کلش خامه هم هسته. بخی. دیگه. دوستای عزیز، اینجا هم همو جر به حساب مشاهده مونین و کلا اینجا هم دیگه همو هوای چتل و کثیفه و ای هم پوله. ای تصویر را که مشاهده نین، ای پول، ای راه مستقیم موره طرف امی سرک که تا شهرک 12 امام وصل میشه، باز از طرف موره طرف ایستگاه شفاخانه. دیگه با ما همراه باشین، ما موریم همی طرف، طرف سر پل بوری دیگه، سر پل اوزی. و ای راه موره طرف پارک باغ داود. ما او طرف نیم، مسیر ازمو موریم ایسته سر پل رد شیم. یعنی منطقه‌ش باز یک ذره خوبتر، همی کوچه‌ش هم به حساب وضعیت خوبه، پخته دیگه، زیاد چتل نیه. دوستای عزیز، سرک را که مشاهده نین، مستقیم مره طرف پارک باغ داوود و ای سرک دیگه‌ش مره طرف دی سرک عمومی 12 امام وصل میشه و ای دیگه‌ش مره طرف حوزه 13، طرف سرپل دیگه که ما می‌خوایم همی طرف بریم. دیگه فصل بهار دوستای عزیز، اینه سیوا ره که درختای سیو رو مشاهده نین، سیوش هم ونه به او اندازه شده دیگه. هوای کابل چون گرمتره نسبت به دیگه جایا، اینجا میوه زودتر می‌رسه. دیگه درختای دیگه توت و چاکا گیلاس و همی چیزا رسیده دیگه. خب دوستای عزیز، با ما همراه باشین، مریم طرف سرپل دیگه، همونطور گشته گشته. دوستای عزیز، طبق روال و برنامه‌ای که مو دریم، هر هفته باز موریم ده یک منطقه کابل، از اونجا بلده شیم گزارش می‌گیری، امزو منطقه گزارش تهیه منی. پس اگر می‌خواید ما را حمایت کنین، چینل یوتیوب از مو ره سابسکرایب کنید، ویدیوهای ما را لایک کنید، با دوستان خو شریک کنید و بیشک ما حمایت شما را لازم داریم دیگه. اگر کدام پیشنهاد، انتقاد، کدام نظر داشتین، باز در یوتیوب در قسمت کامنت ها برای از ما نوشته کن. و اینجا هم دوستای عزیز که در تصویر مشاهده منین، اینجا چوب فروشیه دیگه، این قسمت. اینجا چوب فروشیه در قسمتی از شهرک 12 امام. درختان ماشاءالله دیگه اینتو سرسبز شده دیگه، کل جای کابل هم ده زیبا و دیدنی شده. ای قسمت بازم ای سرک است مره و وصل میشه طرف سرک عمومی شهرک 12 امام. ایش مره طرف سرپل. ای هم مسجد جامع حضرت عباس است. و ای هم یک دکان خوراک فروشی سر کوچه، روبروی مسجد حضرت عباس. دوستان، مریم همو پیش دیگه طرف داخل کوچه ای که وصل میشه در سرپل برچی. ای ای هم خوراک فروشای استه که ده اینجا دکان درن و مصروف کاروبار و غریبی. دوستای عزیز، اینجا هم دیم دیگه ده داخل کوچه یک کاکای عزیز ره امرای خو دریم که موریم امرای شی آشنا میشیم و از کار بار شی پرسانیم. کاکای سلام، خوبی، جان جوره؟ علیکم سلام. شکر برادر که همیجا الله گفته ششتیم که خدا یک رحم و روشنی کنه. خدا بزرگه کاکای. پیشه خدا بزرگه. خدا بزرگه. خیر باشه. کاکای، میشه خود یک معرفی کنی که از کجا هستی، چند ساله ای؟ ما اینم 70 ساله. خو، ماشاءالله، ماشاءالله. از کجا هستی کاکای؟ ما کلان شدم طرف مزار. خو، از مزار. مزار. حال فعلا اینمیجا گذران می‌کنم. خو، چند سال شده که ده کابل آمدی؟ در سنه 46. خو، ماشاءالله، خوبه، خوبه. دیگه چطور وضعیت دی، کاربار چطور کاکای؟ کار کنی دیگه نمیشه. الله گفته ششتیم که خدا برابر کنه بیشک. کار یک دیگه و یک دیگه. والله خدا بزرگه دیگه. امسال خو ده کل جای امو رقم بیکاری است دیگه، ولی خدا مهربانه دیگه. بیشک خدا مهربانه. خدا رزاق کل مخلوقات. الهی آمین، الهی آمین. کاکای دیگه اگر کدام پیامی، کدام گپ اگه داشته شی؟ ندارم، هیچ چیزی ندارم. بخیر باش، تشکر کاکای جان دیگه. زنده باشی دیگه. خداحافظ. خداحافظ دیگه، بخیر باش. خب دوستای عزیز، با ما همراه باشید دیگه. همو تو موریم طرفی سری پل شهرک. دیگه دوستای عزیز، به واقعیت امسال وضعیت کاروبار در هیچ جای افغانستان چندان خوب نیه. کاروبار چندان خوب، یعنی تعریف کنی نیه دیگه. بازم خدا مهربانه، خدا بزرگه دیگه. انشاءالله خوب میشه، خداوند خودش سری بندای خو رحم کنه دیگه. دوستای عزیز، ای هم نانوایی است، نانوایی سر کوچه که مردم میه از اینجا نان موبره دیگه. نانوایی سر کوچه. خب دوستای عزیز، اینجا دیم یک طفلای نازنین همراه خو دریم، موریم فقط همراه شی یک آشنا شیم. تو خوبی؟ آره. نام تو چیه؟ سالک. سالک؟ ها. آفرین. مکتب موری نموری؟ نه. نموری؟ نه. خو نام از تو چیزه؟ کمیل. کمیل، تو مکتب موری؟ نه. نموری؟ نه. خو دیگه سال باز مکتب برین، خو؟ صحیح. نام تو چیه؟ اسرا. اسرا، آفرین اسرا جان ره. یک دو دندون لگک زدم، مکتب با شامل می‌کنه. خو، دیگه سال بخیر برین، خو؟ اسرا جان، تو مکتب موری نموری؟ مرو. موری؟ صنف چندی؟ صنف اول. صنف اول؟ آفرین. کدام مکتب موری؟ مکتبی بالا. مکتبی بالا، آفرین. چندم نمره ای؟ چندم نمره؟ 5 نمره. پنجم نمره، آفرین اسرا جان را، آفرین. خو، تو نموری دیگه؟ نه. یه سال با شما برین، خو؟ خو. خو دیگه، خداحافظ دیگه، ما رفتیم دیگه. خب عزیزان و بینندگان عزیز، با ما همراه باشید، موریم طرف سری پل. ساعت هم تقریبا 1 بجه بعد از ظهر دیگه. هوا مقصد یک ذره گرم شده دیگه هوا. اینجا دیوارای گلی رم دوستای عزیز مشاهده مونین که مثل دیوارای وطن د گلیه. و ایشم درختی چارمغز باشه بخیالیم. درختای خوب خوبیش است، چارمغز دیگه. ایشم از توت است. پیشتر هم برای شما گفتم دوستا که هوای کابل چون نسبت ده سایر جایا یک ذره گرمتره دیگه، اینجا میوه و سایر چیزا باز یک ذره زودتر پخته میشه نسبت به اطرافا. ای هم مسجد دیانته که شما در تصویر مشاهده مونین. و ما هم فعلا دیگه در کوچه سید حسن عطایی هستیم، کوچه سید حسن عطایی. ایشم کوچه را که مشاهده مونین، کوچه شهید عارف رحمتیه، دیانت 4. و با ما همراه باشین، بریم طرف سرپل. دوستا، ای هم کوچه که نامگذاری شده د نام کوچه شهید محمد جواد قاسمی، طرف شهرک 12 امام. و رفته رفته دیگه نزدیک میشیم طرف سرپل دشت برچی و داخل امزی کوچه هم باشه. یک دفعه کوچه شهید محرابی یک دفعه یک دور می‌زنیم. دوستای عزیز، یک چیز جالبی که است، باز ده ای قسمت خانای گلی خیلی زیاده، خانای گلی ده ای منطقه. ما اموته موریم داخل کوچه شهید محرابی. دوستای عزیز، با ما همراه باشید، مریم اون طرف سرپل. دیگه ای هم کوچه است که به حساب مستقیم مره طرف سرپل دشت برچی. و ای هم کوچه شهید نوروزعلی غلامی. دوستای عزیز، با ما همراه باشید دیگه. همون تا رفته رفته نزدیک میشیم طرف سرپل. صحیح، مجید کاظمی هم مستقیم مورم دیگه. اگه پیدا کنم پیدا، اگه نکنم زنگ بزن باز بشه. ها، صحیح؟ ای هم نانوایی سر ازی کوچه و همچنان لبنیات فروشی بهسودیان. ای هم خوراک فروشی هایش است. کوچه ای را که مشاهده مونین، ای مره طرف شهرک 12 امام، د امو سرک عمومیش به حساب وصل میشه و ای کوچه مستقیم است، مره طرف سرپلی دشت برچی که مسیر ما امروز دیگه از همی طرف بود، از شهرک شروع کدیم، موریم طرف سرپل دیگه. امیدواریم که از ویدیوی ما لذت برده باشین و ما همیشه حمایت شما را لازم داریم. دوستا، د تصویر که مشاهده مونین مسجد حضرت بلال است، مسجد حضرت بلال است. ای هم مسجد شریف حضرت بلال. دوستای عزیز، اینجا آمدیم د یک نانوایی است که سر کوچه سرپل است و همراه امیر خان لالا یک چند لحظه صحبت مونیم. امیر خان لالا، سلام، خوب هستی؟ بخیر؟ خوب هستی برادر جان، جور است، خیریت است؟ شکر، بخیر باشی. لالا، میشه بلده بیننده از ما خود خو یک معرفی کنی؟ جور باشین کلگی، جور باشه. ما دیگه اینجا هستم، امیر خان هستم، دمی ساحه دشت برچی فهمیدی، دمی ایستگاه سرپل سر نانوایی هستیم دیگه، نمیگه مصروفیت ساعت تیر است دیگه. خب، خدا رو شکر. همی چطور است وضعیت کاروبار، چطور است امسال؟ وضعیت کاروبار خو بری فعلا فهمیدی ته چهار سه است دیگه، فهمیدی کم کم فهمیدی زیر نقطه پایین میایه دیگه. والا بیا خدا بزرگ ده، خدا مهربان باشه. خیر ببینی، خدا یار. بخیر باشی. چند سال میشه که در این کار مصروفی لاله؟ ما را دیگه نانوایی کلان شدیم دیگه، فهمیدی 21 سال میشه دیگه. نام خدا، والا دیر میشه دیگه. دیگه خب لالا، کدام پیامی، کدام حرفی، گپی که داشته باشی، خو این دوربین در خدمت دیگه. چی بگم، چی حرف بگم، فهمیدی چی بگم؟ دیگه هر چیزی که در دل تو بیخی سیاه است، فهمیدی. والا نه. نمیشه که بگم، فهمیدی. او تو نگه دیگه، ده جوانی دیگه تو گپار نزن دیگه، نه. خب مقصد چی کنیم دیگه، فهمیدی دیگه، چیزی نداریم ما چی بگیم، فهمیدی. خب بازم لالا دیگه خوش باشی، از اینکه همراه تو معرفی شدیم خوشحال شدیم. خیر ببینی، خدا یار شما، جور باشین، فهمیدی. بخیر باشی، تشکر، زنده باشید. خیر ببینی، خدا یار. خب دوستای عزیز، امیدوارم از ویدیو امروز ما لذت برده باشید و مسیر ما هم آخر شده. این سرک را که مشاهده مونین، مستقیم مره وصل میشه در طرف سرک، طرف شهرک 12 امام مره و این راه را که مشاهده مونین، این مره در سرپل دشت برچی وصل میشه و مسیر ما امروز همی طرف بود دیگه. اگر می‌خواهید ما را حمایت کنید، پس لطف کن کانال یوتیوب ما را سابسکرایب کنید، ویدیوهای ما را لایک کنید، همراه دوستان شیر کنید و ناگفته نمانه دوستای عزیز، اگر کدام انتقاد، پیشنهاد، نظر داشته باشین، میشه در قسمت کامنت در یوتیوب برای ما بگذارید دیگه. ما می‌خوانیم و برش جواب میمانیم دیگه. اگر دوستای عزیز، اگر کدام به حساب سفارش و درخواست داشته باشین که بگین فرضاً از این منطقه کابل برای ما گزارش بگر، پس در قسمت کامنت ها او رو با ما شیر کن دیگه. ای بود ویدیو امروز ما. امیدواریم هر کجای دنیا هستید خوش باشید. تا دیدار بعد که با یک ویدیوی دیگر در خدمت شما خواهیم بود، همه شما را به الله بی‌نیاز میسپارم. خداوند یار و نگهدار شما.